برکت۔ سلام علیکم برکت۔ سلام۔ ٹیٹے؟ برابر ٹیٹے۔ برکت؟ ادا نشتے قبرستان پشتا؟ چی بکناں دگہ؟ برکت جان، مرچی تو پریشان پریشان ئے، ہیر ایں؟ ہاک مردم پریشان نہ بی؟ یہ ملک کاری ہے، نہ دندائی ہے۔ مردم اچو پریشان انت، ہچ نی۔ نہ مارا عید براکی ہے، نہ چپلی درتا، نہ گدی دوتکا۔ تو جست کنے کہ چیا پریشان ئے؟ برکت، انی عیدا گریبی مرد کجا براک زرت کن ظالم؟ براک 90,000، 80,000 من توی زرت کنے، یہ چیز واسطہ تو پریشان ئے؟ یہ گپ تئی برابر انت طارق، چوک وا نزاناں کہ براکی 80 ء 90 ایں، آ چی بیارتی ستاں، کشنے ورنی۔ او برکت، یہ گپ چونے تو راست گوشے۔ پیسرا ہیر ہمسایگاں مردم چنڈی گوش داتا، وتے لوگا رسینتا۔ مرچا ہمسایگ گراں گوشتا ہنار کناں درنجاں، نیما کناں پریجا، چوک رواں لوگاں دپا، چوکاں و گلینا چو کچکان وڑا، نی مردم کجا برو؟ راست گوشے طارق تو، گپ ہمشے نا، ما ہمے واسطہ پریشان ہوں۔ برکت، یہ چیز کی پریشان مبی، یہ چکر ما شریں بندوبستے کتا۔ چی بندوبستے کتا تو؟ یہ چکر ما گوشتا من تو دوئیں ہمراہ بیں، قصابی کنیں، پس کشیں ملکا دیں۔ ہاں، نام جتا تو۔ قصابی کنیں، ما زندگی پسے کشتا، یکے مارا بوتا، ما ککڑی نہ کشتا نک بس۔ قربان برکت، پس کشک زن کجا گران، تو زندگی ککڑی نہ کشتا۔ پس اگر دیمی قبلہ کا ڈگاری دے گردنی دیر کا خلاص پوست جن بدے مردم دگہ چی لوٹے؟ قصابی کنے۔ ما زندگی قصابی نہ کتا۔ ما تو بریں لوگ دپا مردمے پسے بکشیں، خراب بی۔ ردی لٹ تراگی، ردی لٹ مناگی، نشر بے گڑا ما تو۔ اڑے برکت، یہ چیز کی پریشان مبی نگباسر۔ پس کشک واشے، ما سکتا، من پتا کشتا من دیما۔ تو چیا پریشان ئے؟ تو پٹے نا، گنار دانک سے ترا آ چیزا کار نہیں، تو بس من ہمراہ بی، گونیا بزی، تو گوشت لوٹے نہ لوٹے؟ من بلے لوٹوں۔ گڑا بس ہچ مگو، باند ہم کانتی رندا من تو دوی ہمراہ بے، بر کئے اشی بر ترا گوشت نہ دیاں۔ ہمیچو گوشت بی قسم پس کشوکا چی من تی گوشت گیشتر باں۔ بس شر من تیارم برے۔ بس باندا انشاءاللہ گڑا من کانتی رندا۔ شر۔ اچھے گپ جان ایک بار سر، پس کشا، پس کشا، پس کشا، پورا اشتر کشگے۔ من ہمراہ بی چم پادا چو گوٹے دیاں، ہچ پریشان مبی۔ اے یارکا من کدیگین ء گوشتگ کہ بیا منی براکا کش۔ اے مردماں کلیجی پد کن، اشانی بو ء مارا واللہ کشت۔ اشاں ٹنگ تاں ہناردانک جتنت ء گوں گوشتا۔ ما وتیگا ہمشہ چاریں چون۔ اے بارے کدی کئے؟ تو بیار می کار چا۔ تئی کاراں۔ اللہ بندہ چم ترا اللہ دو داتا۔ بچار گوں کارچی ترا تلکاں۔ عید براکا مردمانے کچے وتر روے عید روچا کلام باترا۔ منا اللہ دوئیں چم داتگاں، بلے منا کلام یگے من ترا وت ہمراہ کو۔ تو ترا کوشت، یہ چونڈ گوشتا مردم ترا دیا، تو میں جند پروشتگا۔ بدی کارچ وتی شور۔ دئی منا، حیران۔ مدو مدرو میں گریتا۔ کارچ داتا، کارچ ازی سجے کارچ پروشتا، تو مردم یہ چی ہے؟ تو ہمیں کارچ ترا براک کشے تو؟ بار ترا کشی نہ کشی بیا۔ منا وہ کشی؟ او نمونہ گپا گوش دا مننگا۔ یہ مولا ہر چیدا سہ سہ براک کشی۔ نی ترا اشی زر زیرے یا گوشت زیرے؟ تو شما زر زیرا، زر نام مگر گوشت زیرے، گوشت باز دا۔ زر زیرے۔ اڑے گوشت زیرے مر۔ بابا زر زیرے شترے سرپد بی۔ اڑے شومیں نقص، زر یہ ترا ہزاری گے دا، 1000 کلدار گیشتے ترا ندا، گوشت زیرے تو نوشے منا گوشت نہیں۔ گڑا اناردانہ چطور زیرے؟ ای سرپد کرے گندے ٹیم لگی۔ پادا، پادا سو دمبی۔ گندے برکت وادے ودا تو زر نام گے متی ٹیلگاں کشاں گوشت بزی۔ اناردانگا اللہ خیر کن بیا۔ یہ چونی نہ پیدا کن۔ ما و دنیگا وتی براک نہ کشتا، ای پنڈوکا مارا کشت ایر کو۔ ای ٹیبا جالا داں۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ جوڑ ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے؟ شریا جوڑ ئے؟ دگہ خیر وش ئے؟ شکر الحمدللہ۔ چکا دنیگا ما و براک نہ کشتا، شما گوشت رندا اتکگے؟ واجہ، ما گوشت پچگریا نہ اتکگیں، ما تی براک کشوکے، ترا براک مراکا نی۔ ملا، براک مراکی ترا کشگی کہ مارا کارچ مارچ گون ہے، اتکگیں۔ برکت نام، تو کارچا یا بری ہیر کن کہ واجہ براک نی، وسر چے تیز کنگے؟ ہستی، ہستی، نیستی۔ من دوستا من براک ہستیں، بلے ما مردمی وشتا، ما ہمائی انتظار آیاں۔ ناکو، آ نئیتیں۔ آ سیٹیا برتا، پلپٹ آیا۔ بلے شر گوشی، نی و روچ نیم روچیں، رندا تی براک روا نہ با، ما کشیں۔ شر شما منا ہمے گوشے، شما پیسرا براک کشتا؟ او واجہ، ما براک کشیں، ما ہر عید براک کشیں، ما خاندانی قصاب ایں۔ شر شما گوشتا گڈ گڈ کنگ، آئی پٹینگا چو ششر را زانے یا نا؟ وسرا زبر رگایتی۔ ناکو، تو تو براکا مارا پیش دار، یہ منا گونے چو مشین وڑا شان درشیتے، تو چه پریشان ہے؟ اچھا، اچھا، بلیڈے۔ شکر اللہ ہے، آ مردوان ہے، شما روا اللہ را داتا، شر شما موز چی ہیں؟ ناکو، مئے موز و ہچو نہ، مئے موز 10 کیلو گوشت ہیں، 5 منی، 5 یہ واجہ۔ آ واجہ راست گوشی، 5 شیے، 5 منی۔ شابا، شما چون کنے، منی براک جندا بزیرے لوگا بکشے، 5 تو بزی، 5 شیا بدے۔ ہو، واجہ براک جندا مارا دے۔ باز کن سو دم بی، آ، چه گپے جنگے۔ ہاں؟ برے ناکو مارا پیش دا پروانی، مارا ہرچی تئی دل رضا مارا بدے۔ برے۔ آؤ، راست گوشی، برے۔ ہاں، نی راہ آتکے۔ برے نے شمارا پیش دارا براک۔ بیا، بیا ناکو بیا۔ برے نے، برے۔ کجا آیا؟ ہم دے ایشی نزدیک کا۔ ایشی منا دے۔ بزیرے۔ اچھا، ہما کو سوچے میں لاپا یکی گچے نے ہوا۔ نہ گچے نے ترا انشاءاللہ۔ ناکو، جی ہاں۔ آ دامبو۔ ہاں۔ تی براک کجا؟ من براک شاں یہ دوئیں نشان کو۔ ہاں؟ من چکا دگہ بازیں براکے منا و نیستیں۔ یہ دوئیں گوک شمارا کشگی گاں۔ برکت، تو ناکو گپاں اشکنگا ئے؟ گوشی منا دگہ براک نیست، دوئیں گوک شمارا کشگی گاں۔ او طارق جان، کمکاں، دو بلائیں گوکاں۔ ناکو؟ جی؟ تو تو گوک آپ واد داتگاں، دست بڈا جتگاں۔ او منی سر با، ما ہند ما آپ واد نکتگاں، ما بے حالاں۔ گڑا ما رو ہنی کارانے۔ برو بیار جلدی۔ شریں۔ بوتلے آپ سارتے بیار گو۔ شریں، ہچ پریشان مبے کولی گا۔ بیا نندے۔ بیا نندے۔ بیا۔ Oh my God! ہاں واجہ، حال کن برے۔ ہاں، چی ما حال کناں؟ ناکو کرا لیٹ تاو دا، تو ما خاندانی قصابیں، کشگا ما چشے کشانی، برو بکشے نا، چی منا چارے؟ طارق، گپ گوں تو چیر نہیں۔ ما زندگی ککڑی الار نکتا۔ یہ کارت ما شر تیز کو، من گو تو الار کرے، ما پوستے جنو۔ آ ترا ہمودا ہمراہ کو، مزہ ترا جان نی۔ شوم اگہ پسے بیتے ما ایر حرام کتگا، زور کشتگا۔ بے یہ گوک گوما کجا کشگ باں؟ شریں وہدے کہ تو پس سر برتا نا، ایشی سر من بر دے، ترا کار نی، ٹکر ٹکر من وت کناں۔ حیرت نقص، ما زندگی وتی پاس نہ کشتا۔ نی منی چتو بکشا تو ٹکر ٹکر کنے یہ؟ بلی ملا کہ ملا پرمائے کشیتی، ما تو دوی پوست جنے ٹکر ٹکر کنے دے نشتریں۔ اشے ملا پیداگیں۔ برکت، ما ہنس گندگا ملا پیداکیں، تو بے سودے دپا بند کن، ترا کار نے، ما ہرچی گوشاں تو بس گوش دار۔ شر ما ہچ نہ گوشاں، بلے خدا چا عیدا مارا بے گوشت مکن، ہرچی کنے تو بکن۔ تو ہچ مگو، ترا کار نے، ترا بے گوشت نکناں۔ بیا آپاں بگرے من چکاں۔ ملا؟ ای سوار ہے ملا؟ گڑا ایو شمے و نہ تا گوکانی واد آپ تا، شما ٹھنگ تا تو دارگ نہ بے۔ آئیں نوکی چک کاری سردیں آپا شمے۔ برکت تو چونے دگہ وڑے مردمے، اشیا نہ وای آپاں بوار شے گوکانے بدے۔ تارے ما چی زانو؟ رو دیار من دستے دا، بدی۔ ما چون کناں؟ برے ودا گوکان مان ریچے۔ برے ناکو۔ برے پادا، پادا گوکا کشے۔ برے کلی۔ ٹیم بواش شتا۔ ناکو، ما اشکتا نا، عید براکا مردم تیا وا الار بکا، آئی واسطہ ثواب تریں۔ آو ناکو، طارق راست گوشی، تو گوک سرا بر، ما ٹکر ٹکر وتی کے نشانے کلیگا، بے کارت بزشے، تیزیں بلیڈے۔ بچہ تو مزنیں احمقی ئے۔ اگاں گوک کشگ من بزانتیں، گڑا شمارا من نگوشتگ کہ بیائے کشتی۔ ناکو، اشی گپاں دل مکن۔ تو زن کشگ نزانے؟ اناں من نزاناں۔ ناکو، کارے زانے؟ ما وتی زندگی گوک نہ کشتہ۔ پس ما کشتہ ناکو، گوک ما نہ کشتہ۔ گڑا شما اودا چیا ڈنگینگاتے؟ شما گو کہ ما آندانی کسابیں۔ ادا شما گوک نہ کشتہ، پس کشتہ۔ ای چونیں گپ شما کنتے؟ واجہ، آندانی کساب شے، جست کہ پر گوک کشگ زان۔ طارق، تو عجبی ہم کے مردمی ہے۔ بسر ہر جگہ منا پسینے۔ تو گوشت پاچ گے واجہ۔ ناکو، تو آپ وادا زی بروت گوکانی مان ریچ۔ گڑا یلا چکتی۔ یلا چکتی۔ یلا چکتی۔ نو، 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 نو۔ وسرا وسا یہ مردم منی وقت ہوں ضائع کو کہ ما آندانی کسابے، نہ پس کشی گے زانا، نہ گوک کشی گے زانا۔ بچا گندے شما دگ پرے ظاہر بیتے منی لوگان دپانا۔ ما شما ٹانگا برا۔ برکت، شوم شہرک شمے جن نکوشت، سخت زارا پورا۔ گوڑے ظالمی، آپ واد من بڈا پرت کا اچو بار تچگے۔ تو گھر کے؟ واد پرت کا میں آپ واد نے گونتنتی۔ برکت جان، ہاں۔ پروانی، آپ واد ترا پرت کا تی گدان پاچ دیر کا، برے رو دگنی ہم گیا روچ رو۔ برے اڑا۔ برے بیا۔ نیک باسرے ملا میں دنبا کپت، تارے کپت، آپا گد گئے تا۔ گوشتی من رو گدا مٹی نہ کاں۔ سوبگی نشتا گاریں۔ مرچی عید روچیں، براکی کشیں، ٹیم روگیں۔ اف، او، انچو دیر۔ اشیں، واجہ نوکی پیدا گئے۔ بیا۔ آتکا برکشیں۔ گود مٹی تا شرے گدا۔ برے نے بیوار نے برے۔ ہاں، کجا؟ برے پس کشیں۔ راویں من گداں چہ شرے نہ زرتگ ایدے۔ گود برابر ہے، برے بیوار دینی۔ مالکا وتی برا کشتگاں، دراتکگاں، انار دار۔ زانچے مالو مشین نہ تو برا کے کشتگاں۔ من تو رویں، من ترا چونڈے گوشت رسی ہرچ وڑا۔ تو کارت بیال کتا، مچ تا آرتا گوشیں۔ کارت چہ ملا، چو من سرا کپ گون تو۔ یہ ملا جند مردمی نے، بلے منا ترا مار با، من تو جوست نہ کو، نی رویں جوست کا پیسرا گوکی یا پسی۔ گڑا من ترا ہمے گپا گوشت تو شنا۔ چل بی سیٹ نیلاں کساباں کہ ما پسے بکشیں، نی منا کسابے چارگی، پس کشگی آں، ہنار دانہ کنگی آں۔ کجا برونی من کسابے شواز بکنوں؟ گودی تنگ کتگا تئی۔ جو تنگ کتگا، سر۔ زانے درزی تئی لاپ وڑے۔ لاپ گندے۔ اے دو نفر پیداگیں کارچ مارچ کہ مشو یہ کساباں۔ بچکاں، بیا ادا۔ یہ مردکا مارا تواریں، بلے چونے ڈائریکٹ روے برتی پساں کشیں، ما زاناں شت پاس کشگی گا کمو سرا ہوتی دیر بدار شریں۔ بس شریں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ کودا جوڑے، شکر، ڈاڈے، طبیعت وشے؟ شکر، شکر، شکر۔ خیریتے؟ جی، بوش۔ شریں واجہ شما کسابے نا؟ جی آؤ۔ شکریں واجہ، ما سوبگینے ترگوں، ما مرتو۔ برے نو گڑو جلدی جلدی منی پسا بکشے، شمارا ثوابی رسی یار۔ واجہ ما ثوابی کار نہ کریں، ما حقا دے ما کائیں گو۔ برکت، تو چونے گنوکے، آ مرد 16 پس مارا کشگی گے تو ادا روے؟ اڑے تارے من سک بیالاں۔ آ مرد ما لفظ داتا۔ گڑا گپ ہمشے نا۔ تو گڑا برے نا۔ برے مولا ما رگو آ مرد پاس مارا کشگی گا۔ آیا بلے، آیا 16 منی یک پسی، برے نو شمارا قربان، ہرچی لوٹے شمار دیو، برے نو، بیائی۔ مولا، گڑا پکا مارا گوشت دے۔ ہرچی لوٹے شمار دیو، گوشت، ہرچی لوٹے شمار دیو، بیائی۔ برے، برے۔ بیائی۔ بیائی، بیائی بچو، بیائی، بیائی۔ بیائی۔ بیائی، بیائی۔ پیداک، پیداک۔ بیائی، بیائی۔ دروازہ بند بیائی۔ پیداک ملک صاحب۔ بیائی، بیائی، جلدی بیائی، تو بیائی، بیائی۔ ملک صاحب، اسٹاپ چیا؟ تی پسا ما کشت رہتا ہے۔ شہر روشی تی پاس کنے پسا مار پیش دا۔ سر تی گو کی پسی؟ منی یا پسی، من شمارا بدنا، یا پسی۔ پسی شہر رہے، مشورہ گو کی۔ اے نہ منی پسی۔ اڑے گو کی نہیں، متروس پسی مولا برے پسا مار پیش دا۔ برے نو۔ بیا۔ بیا۔ بیائے نا، بیائے۔ پیدا۔ ما پیدا گئے۔ تو برو پسا ہوتی، برو پسا ہوتی، ڈنڈا۔ بیاری ڈنڈا ما کشی، بیاری۔ چہ پسند دیما، پس کشا شر نہیں۔ طارق، ہاں۔ چہ بزی گوں پیداگیں؟ ما چی زاناں، سرا برابر نہیں۔ جست کن؟ ہاں، برکت، یار جست کنا؟ آؤ نا، جست کن۔ واجہ بر ترا بزی گوں پیداکے، بوز و قربانی روا نبی، پاچنی گر بیا نا۔ واجہ یہ بزیا بزی، بلے سنٹی ترا کیا گوشتا بوز روا نے، شی گوشت مانا، تشت مانا۔ مولا، تو پول صراط ءَ شلش سوار نبے۔ برکت نام ترا چکار ہے پول صراط سوار بی نبی، تو کشی بدئی نا۔ اور بوزی گون لاگ رہے ہیں۔ ترا چکار بوزے؟ بیاری واجہ، بیاری ڈنا۔ شمارا شکاری جنتا پول سراتن، شما بکشتی سنت ابراہیمی۔ گوشتا۔ گردی۔ شب بوجگوشی گوشتی نہ، تام کن۔ توش۔ تو چیزی زانے، شب بکش۔ گوشتی شر پک کن۔ بکنی ہنارشی گوشتا بوجگو۔ ترا کیا گوشتا یہ شواج نہیں؟ وشی۔ یہ واجہ آپوس نہ، ما گناہکار بیں۔ اے نہ، یہ سانٹی نگبا۔ سانٹی شر او جا۔ چیا گناہگار بیں؟ آ گناہگار بی کشی تو۔ اے۔ او، انچو گوشے؟ آؤ تو الاری کے ترا کار بیا، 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 کیچ، کیچ، بزے کیچ۔ ترشتری۔ واجہ گڑا آپ وادی نر بدئی نا۔ دست بڑا جتا؟ او۔ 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 برابر ہے، شی کتا۔ مولا، چوکا ڈاکی بیار، مارا و ڈاکی گون نی۔ اے، شما چونی کسابے؟ شما پاکیں لمپشے، شما را ڈاکی گون نی؟ ہنی مرو ڈاکی کارو۔ جلدی کا، دیر مکا۔ تیزی نہیں بی۔ بابکا، تو بہ بگری گونا، آ وشو ڈاکی۔ ترا کلام بگی۔ دیم قبلہ کانا، رودرت کے برگے۔ ما بے پاس کو۔ انگرے۔ کجی قبلہ؟ انگرے؟ آؤ قبلہ کا۔ کیا داری؟ بے کشی۔ من کشت نہ کنا، تو وت کش۔ ما بے پاس نہ کشتا، حیرت شوم۔ گڑا ما کوکڑی نہ کشتا، مچتور کنو؟ حیرت شوم، تو نہ ما خاندانی کسابیاں۔ بس کا، ما دش کو تو کارچ زی، سرے بر چغل دے۔ حرام بی۔ اڑے ہلار بی، حرام بی، کشی۔ ما بے نہ کشتا وادے۔ ٹکر ٹکر کا، ما ترا گوشت لازم ہے۔ بے داری گڑا پادا بریم، بسم اللہ کنے۔ پاتی، جاسری۔ سرے منے نا۔ اور چطور کنو؟ میری اوڑے۔ جان دا تر کشگی نہ زانا۔ کشگی کے سرے نندے۔ اور کشی میری شہر زندگی بھی شہر نہ تر چکارے۔ برکے نام کی سار سرگی تر کلام بھی داری نا۔ اور ری نا گڑا۔ میں مورت میں یہ دی سار کو۔ منے کشتی یک کشا۔ اوہ، یار منا کو تو سوچ سکٹ کنے پیسے گٹی دارے۔ ای کولی بات ہے گو سرگا ہوتیگا سکٹ کنے، کشنی گٹے گرے۔ بارکا وڑ ما چون کنے پاس سورگے۔ ما گتے دگہ نیمگے الار کر پر مولا کہ میں جندا جان۔ تو الار جائے زانے؟ ہاو نا، میں اشکتا شے میں گلڑکی نا بورنا۔ گڑا گلڑکی جان بور تو کا توک بور رے۔ بزی شا؟ نہ بی بارکا تو چیا جائے نگے؟ تو منی گپا گوش دا۔ تو منی مولا تو بے تو منی گپا گوش دا۔ تو پادر مور دار نا، میں گرانی گٹا سارت کرے۔ سارت کرے پدا گرے کارچا گرے میں گٹ کی جاگے بور رے الار کرے مولا دے نہیں نا۔ پھو؟ گوٹے گرے کشے؟ ہاں۔ ما یہ گوشت نہ ورا۔ جہاندم سیاہ موار تو ملا 1000 کلدار بگے شترے۔ بس شر، شر۔ پاس داشتا۔ گوڑ من دار گوشت۔ چوکہ برکت تو مور بدار شر شر را۔ پر ملا حیالا دار گو من ہنیش گوٹا گرش سارت کنا سبو۔ شر۔ ما ٹھیر داشتا۔ کلام بھی نہ چوکاں ڈاکی کجا یہ کو دگا۔ بچکا۔ یہ چی کنگا آیا؟ نو، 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 نو۔ کلام ماشاءاللہ۔ بچک تو چی کنگا ہے؟ کشا؟ پسا یک طریقہ اسلام سوج دتا، ہما طریقہ کشنتی۔ شما طریقہ خلاف رو، شما کلام کو کسابی۔ شما کجی کسابی آتکی دمے ملکا؟ ہاں؟ مولا، مشی رگا دارگا نا، کمو تسیتے نا، دست پاد نہ جنتے، ما کشانی لار کنا شتری پدا۔ ہاں مولا، یہ راست گوشی، ما خاندانی کساب ہیں، در رگے نگی نتسی۔ اے، یہ پسا ہنچوشا شمارا کلام بھی گپتا گوٹا پسا شما دشمنی کرگا، پادا نلوٹی کشک، پادا بند کرے۔ نلوٹی وجہ، نلوٹی پادا، پادا۔ اے نلوٹی پادا، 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 پادا نلوٹی۔ کلام پسا جہد کشتا، یہ شاخی شما کساب ہے، کجا شما آتکے؟ چلے۔ کلام شمارا گو کسابی ابھی، یہ کساباں شر نہیں، مصیبتاں آتکگاں مئے ملکا، پسا مردم ہنچ کشی۔ تو واجہ گپا گوش دا۔ نہ گوش نہ دار دیگہ پا، چگلے اللہ۔ تو میں گپا گوش دا، پسا یا برے سارت کرے، رندا کشنی الار کرے۔ کلام ترا بھی، ترا اسلام ہمیں ہو رہتا، پسا گٹا دار بکش، پسا کاش گٹا دے، او دا دعایا بوان، سائے رندا بسم اللہ اللہ اکبر، بسم اللہ اللہ اکبر، نیت کشن تھی۔ قسم ما اللہ اکبر کو۔ اے ترا کو گڑ کار چی گٹا دے، گٹی گرے دارن تھی۔ یہ شما منا کو زار چا گٹی۔ کلام شمارا کو کسابی بھی۔ یلا، یلا۔ گوش دا۔ بیا شو، شپ شو بیا۔ یہ شریں کساب آرتگاں پاس بکشے، پسے گپتا گٹا داشتا، پس گو ما دژمنی کنگا۔ شما 16 پس کشتا، شما یہ بزی کشت نہ کنے، نو کجا رے تشتر کشے۔ بلے ہما گو شما شاہ کشا 16 کشے، شاہ 17 کشے، شاہ۔ نے آئی منافقا۔ بیا، بیا۔ تو قسم شپ شومی ہے۔ تو منا بواشت مولا پیدا کنا۔ ما ترا تو بگینے نک جنا، گٹے مگے ریلار کیا تو سرپد نہ بے، تو شما تارت کنا۔ گڑا سارت کنگ لوٹی شو سورگا تو نہیں۔ گڑا سارت کہ ہمشی پچگی میں دا۔ تو ہمراہی مردمی نے کلام یا گرتا ترا۔ برے دگہ نیمگی برے۔ دگہ نیمگی مزن کاس مر گوش نہ تئی ہمراہی۔ اللہ خیر کا، پس موچے۔ رویں دگہ جاگہ پسے۔ پاس موچ تئی ہمراہ یا منا نہ لگی من گوشت برسی۔ مارا دا گوشت اللہ۔ منا کلام ہے کہ من ترا ہمراہ کو، من ٹالو ہمراہ کو، شت تئی ہمراہ یا چی۔ مروچی عید روچیں، ما بے تباہگا نہ باں، پگرگا کس گوشت نہ داں، مجبوراں پسے بدزاں۔ پسے ظاہریں، ترشترے وشیں، اے وشیں تباہگے بی۔ او ریاض ترا اللہ یا داتا۔ شے پسے، شے تباہگے بی۔ آس ما و کشت، بلے ما نہ شی پوست جنگا زاناں، نہ شی برگا زاناں، گندے من کسابے دستا کپتے، شی من کس برت بداتیں۔ گونی مارا گورا گونی آتا دور دا تو، سوکی مردمے کہ مسکے تو۔ شر شی چادری من گون دے، چے پریشان۔ چادر کجا گوشت داری؟ دو نفر پیرا کشاں کارچ مارچ گون من۔ کساباں۔ بچکا، گئے دا، گئے۔ ہاں۔ سلام علیکم۔ سلام، جوڑے وش۔ جوڑے۔ شما بچکا کساب ہے؟ الحمدللہ واجہ، ما و کساب ہیں۔ شما پس پوست جنگا و پٹینگا شما بلدے؟ پٹینگ وتی جاگہ، ما ترا ہنچو درشان دیانے نا، مشین چون درشیتی، ما خاندانی کساب ہیں۔ پس ما وتی کشتا، بلے پوست جنگی و گڈ گڈ کنگی، بارے شما حال کنے شما چیچک لوٹے۔ بچا واجہ، خالی پس کشگ نہ، پس کشگ و آسان ہے، شی پوست کشگ، ٹکر ٹکر کنگ گران ہے۔ چونائی پسے ما 5000 گرگا ہیں۔ ہو، 5000 کلدار؟ ہاؤ۔ ہچو منا نیستیں۔ اگر شما کائے گڈ گڈ کنے پوست جنتے، ما شمارا کم کم گوشت دیاں۔ گڑا شر ہیں۔ گڑا گپ کے کنے شر ہیں؟ انشاءاللہ شر کنانے۔ سرگ پادگ مار رہی ہے۔ سرگ پادا من وتی گا، من وتارا وش با۔ واجہ چو مکان، سوب گیرے شے کسا سرگ پادا نہ داتا بدے شے وش بی۔ سرگ پادگ چون آئی من وتارا وش بی، بلے یہ باز دیگه شیدان بل ترا من گوشت نہ دیاں۔ اے گا من سرگ پادگاں۔ منا بلے بدے۔ اے ترا گوشت دیاں، سرگ پادگاں تے۔ اچھا، سرگ پادگاں تو بزی برے۔ یہ تو۔ ہاں، چو تو سرگ پادگاں تو وش بی واجہ۔ سلام شام بی، میں پسے دوزے، میں براکا، یہ گونڈوانی چم دودواں۔ من کجا برویں بچار نے شوازی بکنی شیا۔ سلام شام بی۔ درائے، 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 درائے۔ تو مکان ہنگا منا بدے نا۔ ہنگا بدے تو منی کتی آبار میں سرگ پادا تو سرگ پادا من ترا دات کا ہنگا واجہ ہنگ لوٹی۔ برے، درائے نہ لوٹی شما۔ سرگ پادا شیا برتگا۔ بس شما منی ٹوکر ٹوکر تو برباد کتا۔ پس ورگی نہیں ہنگا ہنگ لوٹا شما ہنگ وش بی۔ برے لوٹی۔ تو مکان۔ برے، برے، یارا کشے۔ شما را بگی۔ تئی نیت خراب ات، ترا ہدایا گپت۔ تو منا سرگ پادگ داتا، تو وانگا مزیریں ڈوک پچ کنانا، شپا یوکے چوپاں۔ بزیری نزیری، ما شک کو یہ مرد گوشت نہ دا، اچے نے۔ برے نا، نوری ہے؟ درو شوم تئی کارا تو سرگ پادا ملوٹتے نا، شکر من گوشت گپڑے پچ گرتے، بلے ترا کلام ہے تو سرگ پادا یوکا بورے شان نیم کنا وادے ما۔ تو منی سر پادگا نوری ہے گو؟ آؤ، نوری ہے گو۔ شما ہنگام دا؟ ما راو شما گو۔ شما گیرتے بکو کر مکم عزت داری مردمی۔ برو نا چی؟ مردی۔ غریبا کوارتا۔ برو۔ شمارا بگی۔ راستے تو مارا گوشت نہ داتا، تئی گوشت درو کیم کپاتا، تئی نصیبا مبات۔ بادشاہ پسی ہے نا، پوست سخت ترند پر گوشتیا۔ آؤ، تو مدنی گوشتی من تو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شما کساب ہے؟ جی آؤ واجہ، ما کساب ہے، نگندے ما چو عذاب ہے۔ ہاں، ترا پسی کشگی گی؟ ما کجا پس کشاں؟ منی براک جند دزتا۔ تئی براکے دزتا؟ گڑا برو ہمساہگی لوگا پٹے، گڑا مارا چے داشتا وسرا؟ واجہ مئے وقت قیمتی وقتی ہے، مارا بل، مارا پسے کشیں، پسے گوڈ گوڈ کنے، عید روچیں، رندا مارا کئے پس دا؟ ما زانا شما وقت قیمتی ہیں۔ جی ہاں۔ بلے شما کساب جاگی پسے بلکہ دیتا شما کشگا شتگے۔ شر واجہ تو مارا بگو تئی پس چے رنگی ہے؟ منی پس واجہ اے سیاہ اسپیت موٹے سرائنے۔ سیاہ موٹے سرائنے؟ کسانکے پسے نا؟ طارق، برے رویں بے وادیں۔ رویں برکا؟ ہاں، برے بے وادیں۔ ارے واجہ ما رویں۔ شما کجا روے؟ تو درو منی پس نشانی انزان ہے، تو حتما دیتا۔ واجہ ما تی پاس نیتا، ما انچو اندازہ جا، ما ذاتی پاس بلکہ انچو بی۔ اے چیاں شمارا گونا؟ گوشتاں۔ گوشتاں من چاراں۔ شا چیا چارے؟ اے پچے گے؟ اے؟ چاراں نے۔ شا چیا چارے؟ چاراں نے۔ ایشی، اے سرگیں۔ اے پادگاں۔ طارق، چہ سرپد کناں؟ جور سرپد کن، پس سرگ پادگ منی پسیگاں۔ واجہ، پس سرگ پادا تئی پسیگاں، ما وتی پاس نکوشتگ نبرتا، ما اودا پاچ گرتگاں۔ اے کئی کرا پاک گپتگاں، برے منا یا دوز بی یا دوزا درگیج۔ پادا برکا، برے برنی ہمائی لوگ دپا مارا سرگ پادگ داتگاں، دوز ہما مردیں واجہ، وسرا چمی مئے سرا دو کتگاں، برے، بیا تر برے، واز زانے گوں آئیا۔ شار پاس ما اناردانا کو کوٹی توکا درات، کس نگندی روانی، عید مبارکی کنا سنگتاں پکنکی کنانو۔ واجہ انگے زمانہ شہر نئے درک ہے گوشتن پسا یلو کن ڈنا۔ عیداں ٹیو مرد براکا یلو کن۔ اشیں واجہ۔ شما پدا اتکے؟ شما بمرے ما شما را وانگا نہ دیاں، ما شما را ہنی گالیں تو چے تو رادا۔ پدا شما درک شما بمرے شما نپس در بے ما شما را وانگا نہ دیاں۔ ما واجہ وانگ نہ لوٹیں۔ بلے یہ مرد اتکگ کرا وانگ لوٹگا۔ مرد چی کا من کرا اتکا؟ جست کن۔ ہاں واجہ، تو چی لوٹے؟ ہمے پاس نے تو کوشتا، ہنار دانا کتگ دراتکا، یہ واجہ ہم پسرند آتکا۔ واجہ بار دانا پسا اورے کو سجے ملک شما پور کتا کہ واجہ اودا پسے کوشتا کو ٹانگتا شما دریک کے کائے، روچے شما را یکے گو۔ مہربانی کا واجہ، ما ملک پور نکتا، ترا کیا کو سرگ پادگا مارا دے، ما ترا مار چونڈی گوش دے، واجہ دراتکا یہ پاس مننگے۔ ہاں۔ یہ پاس تو کجا آرتا، ترا کیا داتا؟ اے پس منی سیاداں داتا۔ پس چہ کڈاں آتکا۔ قومداریں مردمے آں ما، منا پسے نہ دیاں۔ ایدا من براک بکنن برا۔ ترا دیر پس دیاں سیاد۔ اے سرگ پادگ درو منی پسیگاں۔ واجہ، اے پس تو کجا آرتا؟ اے منی پسانی چک بیتا۔ شی مات تو کجا آرتا؟ مات ما کڈانا زرتا۔ گڑا ہمشی نا، اے کڈانی پسا من پسانی سیاد ہے نا۔ تئی پسو کڈانے، منی پسو کڈانے، تقریباً تئی پس منی پسانی ناکوزاتک بی۔ ہو، یہ عجبیں گپ کا طارق، پس منی تئی پس ناکوزاتک۔ کجا تئی ناکوزاتک بی؟ واجہ تئی پاس ہمشیا دزتا۔ برکت نام، یہ دویت فیصلہ وال کنگا، ترا چکار تو کا گپ کنگا ہے؟ مارگی با، من پرچہ گوشت نہ داتے گوں؟ ترا ہنگا گوشت نہ دیاں، تو تری پٹ پٹ، ترا گوشت نہیں۔ برو۔ واجہ انچو چالاکی مکاں، پاس تو دزتا۔ ہاو، یہ سرگ پادگ درو منی نشانیاں۔ ترا گونا، یا عزت گوانی گوشتا بدے، یا منی پسا بیار بدے۔ من کجا کاراں پس ترا داں؟ اے پس مو کشتا اناردانا کتا کہ ورانے تباہ کتا ترے دے آنی پسا ما۔ واجہ، چو مکن۔ ما ترا انچو دی تو جذباتی تے، ما زانت اے پسا وڑی ہستے۔ یہ مرد پس تو برتا بدئی بازگیں۔ تو مرتے کسب ترا ہمیں وانگا چو کتا بیچارہ۔ وانگا تو بمر من ترا نہ دیاں۔ بچا واجہ، یہ عید وشی ماہ روچاں ترا اللہ بگرا پاس تئیگے۔ ما سوگند نہ وراں۔ سوگند نہ وراں، وتی جندا برتا۔ کئے گوشی بے ثابت کنے من دزیاں گا۔ ثابت شی مرد سر پاد اگا۔ پاس ہمرنگے موچی ہمرنگے مردم ہستی، بلے کجا چت کو آتکا شما؟ طارق، ہاں۔ چی چمن سر من شک ہے، پاس ہمشیا دزتا۔ ما ہزار برکا پاس ہمشیا دزتا، سوگند چے نہ ورگیں۔ تو واجہ واری بکن، شی گوشتاں بدے بزگیں عیدے۔ غریبی بزگیں، شی پسا بدے۔ پسی وہ کوشتا گوشتاں بدے۔ ما شما پسے نہ برتا یار، شما وسرا من دوز مکنے نا، من سرا بکپے، ما وا بزگیں مردمی ہاں۔ واجہ، اے پسا تو وارت نہ کنے، اے حرام ہے۔ واجہ، اے عید وشی ماہ روچاں، اے پاس تو گرتا کشتا، اے مردے درانوار دانک تا دراتکا شیا چکان دے۔ تئی چک بزگاں، گیشتر تاوان گندے، وت آخرتا خراب مکا پہ گریں پسیا۔ راست گوشی طارق، اے مرد گوشتا بدے، قبرا مرے روے ترا اللہ جست کشیگا۔ راست گوشے شما سنگتاں، واجہ ما مجبور تاں، منا ایدا براک نیستا، ما مجبور تاں، ما تی چک چارت کو نکتا، ما شتاں اے پاس دزت تباہ کو کہ ایدا ما ورنے۔ ما پیسرا مارا لوگان دپا شتگیں، مارا ٹوکرے گوشت داتا۔ مرچاں گوشت ٹوکرے نہ دیاں، ما مجبوری ءَ یہ کار کو، منا باز ببخشے۔ ناکو، یہ مرد وت غلطی منیت، نی تو چی گوشے اشیا؟ منی گوشتا بداں، من چنکے دیانے۔ بچا واجہ، شے مرد گوشگیں، ترا معاف کتا، تو مرد گوشتا بدے، ترا چنڈے گوشت وت دا، تئی انار دانگان زراں ما گوشینی ترا دا، انار دانگان زراں دے ناکو نا۔ او دیانے پروانی شما مجبور ہیں۔ چیچو انار دانگ تئی؟ 4 کیلو۔ 4 کیلو زراں ترا داتیں۔ شر ناکو بنے تی گوشتا دیاں ترا۔ بیا۔ ناکو سرک پادگاں برے گو۔ اے نہ شاں بزی شمے گا۔ شر نے گڑا مارا اجازت ہے۔ ہاں، برو۔ برے۔ برو واز زانے ہوتی گا۔ شیا شر کوئی مارتا ہیچ۔ شیا شر نہ کو، تاو شر نہ کو، تاو دنا پسا در کشگا ہے، مالوک پسا آرام کرے دے۔ ہاو گندے برکت، ما ہاں شر نہ کنگا ہیں۔ ما پس کشگی نزانے وسترال چتا دودانک چانکو من تو رویں پسا مردمانی آرام کریں دیں۔ بلے اے مردماں نہ جست کناں، نہ پرس کناں، بلے کشگ زاناں، نہ زاناں، ڈارے بیا مئے پساں کشے۔ گڑا اے وڑا مارا چی میارا؟ راست گوشے طارق، مئے وڑیں کساب شر نہ کنگا۔ منا توبہ، ما مرچی بعد اے وڑیں کار نہ کناں۔ مردماں شما گوش بدارے، گریب شما لوگ دپا کئیتے، چنڈے گوشت بدئیتی بزگیں۔ شما گرے گوشتا ہناردان کنے، سادان سرے درنجے، نیمانے کنے پریجاں، گریب بز چی وراں؟ گریباں چم دو دواں سالے عیدے کہ ما کئی چنڈے گوشت شما کرا پچ گریں۔ شما گوشت دوک نئے۔ یا گریبی شما لوگ دپا کئیتے، آئی چنڈے گوشت بدیے۔ آلی دستا راہی مدیے۔ متا چنتی زار مگرے سرا۔ گوشتی ندیتے بس درے زار مگرے۔ امید ہے مئے کسانیں میسجا شما سرپد بیتے۔